ها وڏي حال احوال، ڇا حال احوال آ؟ اڪيلو ويٺو آن؟ اچي ٿو، فون ڪئي آ خليل ڏي. خليل اچي ٿو؟ ها. هن مهل تائين دير ڪئي اٿئي، روز ايندو آ ٽيم سان، هاڻي جيڪو آ ته 9 ٿا ٿين. اڙي خبر ناهي، فون ڪئي مان، نمبر بند هيس. ها اچڻ وارو هوندو، ٽيم ته ٿي ويو اٿس. السلام عليڪم. السلام جا، ڇا حال آ؟ خوش آهين؟ هاڻي اسان توکي ئي سنڀاريون پيا. يار گهر جون پريشانيون. پريشانيون ته يار سڀ کي آهن، اسان پاڻ پريشان آهيون، بيروزگار ٿي ويا آهيون. ڏسين ٿو ته ڪم ڌنڌا آهن ڪونه، سائيڪلن جو دور ختم ٿي ويو آهي، موٽر سائيڪلن جو اسان کي ايتري طاقت آهي نه ڪري سگهون. هي هتي ويٺو آهي، مان هتي ويٺو آهيان، تون هاڻي ٿو اچين. بجلي به هلي نٿي، گئس هلي نٿو، بجلي هلي نٿي، ڪجهه آهي ئي نه يار، ڪاڏي وڃون؟ سڙو پريشاني پريشاني آ. ٽي وي جو دور هيو آ، هاڻي ڇا ڪيون، ڪاڏي وڃون هاڻي. ها تنهنجو ڪم ڪار هلي ٿو؟ السلام عليڪم سائين. وعليڪم. ڪجهه آيو سائين، ٻيو خير آ؟ شڪر آ، شڪر. سائين ڪجهه آيو؟ هٿ تو سائين، ٻيو خير آ؟ ها سائين. پوء هاڻي ڇا؟ سائين ٻيو خير آ؟ هاڻي ڇا سوچيو آ پوء تون؟ ٻيو ڪجهه ڪري ضرور نه آهي اهو، تون به سوچو نه بابا، سوچو نه يار، سوچي سوچي مري ويندو، سوچو ڇو ٿا؟ ڪير آ؟ خير خير ڳالهايو پاڻ ۾. ها چانهه پيڻي هوٽل وارو؟ پاڻي ملي ٻاهر، چانهه ٻاهر ڪو ڪمڪار آهي نه، صفا ڪيئن ڪيون؟ پنچر نه رهي 12 ڪجهه ته ڪرڻو پوندو نه بابا، پيٽ ته پالڻو آهي نه. هتي اڳي پن نه هوندي، هتي پن هتي هن ڪنڊ ۾ نه يار، اسان کي خبر نه آهي پن الائي ڪير ڪير آ ڀا، ها نه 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 ڪو مسئلو نه آهي، توهان حال حال ڪيو ڳالهايو. پڇان پيو مان ته هتي اڳي پن هئي، توهان هتي يار اسان کي پاڻ ئي پريشانيون گهڻيون يار، تون مٿي ۾ لڳو ڪير آ بابا؟ چانهه پيئندو هوٽل تي؟ چانهه پي اوڏي وڃي چانهه پي نه بابا، اسان کي مٿي ۾ ڇو لڳو؟ اڳي اسان پاڻ پريشان لڳا پيا آهيون. نه سائين ناراض نه ٿيو، ناراض مان ائين پڇان پيو حال. ڪتو ڪتي ماڻهو حوالي، اسان اڳي پريشان ويٺا آهيون، وري ٿا چنتا آهيون. خبر ڀڄي پئي آ هاڻي، اڳي صحيح هئي يار. معنيٰ ڪم اسان ڀڳي آ ڇا؟ اڙي بابا ڇو ٿو تنگ ڪري يار، وڃو ڏي پنهنجو ڪم ڪر وڃي، اسان ڀڳي آ پولي؟ نه پڇان پيو مان، اڳي ڀلي هئي ٺهر. پڇان پيو ڀلي بادشاهه ماڻهو، وڃو خدا کي من، پنهنجو ڪم ڪار ڪر وڃي يار. وڃ، اڳي اسان کي پريشاني، اسان کي بيروزگار پريشاني سوچيون ڏاڍا، ڇا ڪيون ڇا ڪيون، مهانگا پيو دور، تون وري جيڪو ته وري ادا ڳالهاوي ٿو، الائي ڇا ڀائو چوي ٿو. اسان يار پريشان لڳا چئون. ڪير آ تنهنجو واقف آ ڇا؟ الائي ڪير آ، ڪير آ ڀائو؟ سائين ماڻهو آ سائين، ڇو ڀلا؟ اسان به ڏسون ٿا ماڻهو، پر مهرباني ڪري اسان کي تنگ نه ڪر، اسان به پريشان ڪٿو ڪٿي جا ماڻهو ٿا اچن يار. هوٽل وارا چريا هن وٽ مزور نه آهن ڇا ڀلا؟ بيرا ڪونهن ڇا ادا هوٽل واري وٽ؟ يار ان کان پڇا ڪر نه، اسان کان ڇو ٿو پڇا ڪرين؟ اسان پاڻ پاڻي نٿا کڻي اچن يار، الائي ڇو؟ اسان پاڻ اڳي پريشان يار، تون اسان کان ڇو ٿو هر پڇا ڪرين؟ هتي اسان پاڻ نه نه توهان ڳالهايو يار بس. ها وڃ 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 هوڏي هوٽل، مهرباني توهان جي، وڃ. نه نه توهان حال ڪيو ڀا. ها ها توهان وڃو، مهرباني. الائي ڪير آ، ڪٿون ڪٿون جا اچيندا يار، خبر ئي نه. تنهنجو هاڻي ڪيئن سسٽم هلندو، ڇا ڪندي پوءِ؟ ڇا سائيڪلن جو دور به ناهي؟ ڏسو هاڻي ڪجهه ڪرڻو پوندو نه. ڪجهه ته ڪرڻو پوندو انسان کي. ڪو سبزي ببزي جو دڪان کول، ڪو ريڙهي کول يار. سبزي به خراب ٿي ٿئي. ٿڌو پاڻي نٿا رکن يار، وڏي ڳالهه، ٿڌو پاڻي نٿا رکن، هيڏي گرمي هيڏي حالت آ يار. خدا کي من، هوڏي وڃ يار، اسان جي مٿي ۾ ڇو لڳو آ يار؟ گرم پاڻي ڊرم ڀريو پيو، گرم پاڻي. بينچ کڻندا آهي ته بينچ کڻ، کڻ بينچ، هن کي اٿايو. تون پئسا نه ته سڃو اٿو، لڳي ٿو ڳالهائڻ مان ئي. ناراض ڇو ٿا ٿيو سائين؟ يار اسان پاڻ پريشان ويٺا آهيون، تون اسان کي مٿي ۾ سور وڌو آهي، ڪير يار؟ اسان پاڻ هوٽل تي ويٺا آهيون ڀا، ٿڌي اسان چون ٿا ڪوئي اچي اسان کي چڪو پيايون وڃي، تون وري جيڪو اسان جي مٿي ۾ لڳو آهي. هتي نه هلي صلاح. ٿڌو پاڻي مان تو گهران گهرايو آ بوتل. وڃ بادشاهه ماڻهو. اندر پکو هلي ٿو، پليٽ پئي ٿي وڃي. ڇڏيس يار، ڌوڙ وجهيس، تون پنهنجي ڳالهه ڪري. ها توهان حال وال ڪيو يار. هتي صندل رکونس ٿا، اڳيون برف به رکونس ٿا. وڃان ٿو، ناراض رکونس ٿا يار. وڃان ٿو مان روڊ تي، بادشاهه ماڻهو. دماغ خراب آهي ماڻهن جو، مهانگائي به دورا ڪم نٿو ڪرين دماغ، بس هنن جي وچ ۾ هن جي وچ ۾ بيٺا آهن. سائين روڊ ڪم جو نه آهي صفا هاڻي ته بابا. اڙي يار تون هاڻي ويندي جا کائيندي چنبا وجهون ئي ڌوڙ منهن ۾. نه روڊ مان ته ڪم لهي ويو صفا. ڪم لهي، اسان ٺيڪيدار آهيون روڊ جا يار، بادشاهه ماڻهو، اسان ٺيڪيدار آهيون. هاڻي ڳوٺ جو حال ئي نه آهي صفا يار. ڳوٺ جو حال نه آهي، وڃ کي پريشان نه ڪر. اچي ته هاڻي اهو ته وٺوسين، پورو ٿا ڪيون سسو. اڳي يار اسان پاڻ پريشان لڳا پيا آهيون هتي. بادشاهه ماڻهو يار اسان جي ڳوٺ جو وري ادا ٿورو هيڏي سرت ڀاء، ٿورو سرت ڀاء. اڙي يار سڃاڻيون نه سڃاڻيون جتي سڄي جهوليء ۾. يار ويندم هيڏي ٿورو اس لڳي. ايڏي مر ايڏي مر ايڏي مر. يار هوا نٿي لڳي هيڏو سامهون هوا يار. ها ها خبر آ هوا لڳي ٿي. بادشاهه ماڻهو تنگ ڪيو. يار ٿا چئو يار توهان عجيب ماڻهو آهيو يار ٿورو ماڻهو نه ڪيو يار. ڇڏيس هيڏي تون پاڻ ڳالهاء. تون ڇا سوچيو هن ته چيو آ مان سبزي کوليندم جا ريڙهي کول تون ڇا ڪندين. اسان ڇا ڪيون يار ٽي وي جو. بادشاهه ماڻهو هاڻي ڳالهائي نه هاڻي ڳالهائي نه اهو شعر ڪندم نه ڌوڙ مٿي. وڃان ٿو ڀا ناراض نه ٿيو سائين. ها جا ٽر پري ٿي. بادشاهه ماڻهو ڪاوڙ اڃا اسان ٿا ڪيون. پاڻي ڏي بابا ماما. اري يار سائين ٿورو ويندم يار پري ٿي پري ٿي. يار آواز نه ٿي لڳي يار ڇا اٿو ڀلا ويهڻ ڏيو ٿورو ويهڻ ڏيو بابا. منهنجي ڳالهه ته ٻڌ ڙي. اڙي پريشان ڌڪ نه اڙي ڌڪ نه هڻو. اڙي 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 ڌڪ هل هل تو هل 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 چريا ماڻهو اسان پاڻ پريشان پريشان اچي مٿي ۾ سور وڌو اٿئون پگهر ئي ڪڍي ڇڏي. سائين مون کي معاف ڪجانء. اڙي وري آيو. غلطي ٿي وئي مون کي ٿورو ته. اڙي لٺ ته کڻ. مان وڃان ٿو هيڏي. اڙي وڃ. سائين معافي وٺڻ آيو الله. هيڏي معافي قرآن معافي ڏي ها. غلطي ٿي وئي. وڃ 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 مٿي جو سور لاء هل هل. ويو ويو سائين تان. وڃ هل. ٽر. پگهر ئي ڪڍي ڇڏي يار. الائي ڪاتو ڪاتي جا ڄٽ ڇڙي آيا آهن. هل آرڊر وٺ آرڊر وٺ اوڌر تي. پاڻي به آڻي چانهه بابا پاڻي به آڻي چانهه. پئسا ڏيندو آهين؟ ٿڌو آهي يار پاڻي مان ٻئي ٽم موڪلي پيتو مان. يار تون وڃ هاڻي نه ڪر اسان کي اڳي ئي. نه مان ڏسڻ آيو مان پاڻي ٿڌو پري پيو هو مان کي خبر نه. ڪٿان جو ڇڙي آيو آ ڪري کان. اڙي ماما نه ماما نه ماما گرلي ڪيا ٿو ماما هڏي ماما نه ماما هڏي دادا ابا ابا هڏي الله قسم هڏي هجي لڳي ابا ٿڌو پاڻي ٿڌو ابا وڃان ٿو ماما نه نه اڙي کلايو ماما ماما وٺوس وٺوس ماما نه ڪر ماما اڙي ماما ڌڪ ٿڌا هڻو ڇا ٿو وڃان ٿو هل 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 هل. اڇا پريشان ڪري ناس ڪيو ٿي. ڇڏيو يار هاڻي اٿو هلو بس هتو نه ڇڏيندا. جليس چانهه جليس جليس نه ٽر بس جليس ته چانهه ڪيڏو هو ڪيو ٿي. ابا چانهه ڏيندي نه ڏيندي هاڻي چانهه گهڻي ابا ابا چانهه گهڻي آ هاڻي بابا وٺڻ آئي ته دا ڪري.